ڪهڙي ڳوٺ جي رهواسي آهيان؟ جي ڳوٺ ڪهڙي جي رهواسي آهيان؟ باچڪڻ جو به نالو به چڱو آ. امان هاڻي ٻڌايو توهان جو نالو ڇا آهي؟ پرويزا. اڳ ۾ شادي توهان جي ٿيل آ؟ ها. اڇا ان ۾ گهڻا ٻار اٿو؟ هڪڙو پٽ خالق ڏنو. اڇا پوء توهان کي ڪنهن ڀاء ڏنو پيء ڏنو هاڻي؟ چاچي. چاچي زبردستي؟ نه نه زبردستي نه نه بس ڏيواري ڇڏيائين. اڇا. ها. هاڻي توهان کي نڪاح ڪيون کيون وڃن پيا؟ ها نڪاح ڪري کيون مان قبول نٿي ڪيان. اڇا. منهنجي قوم جو هجي ها مان قبول ڪيان منهنجي قوم جو نه غير قوم مان بيچارن مان غير قومن ۾ وڃان. اڇا. اهو ڪير مڙس ڪير آهي توهان نئون شادي ڪير آهي گهوٽ؟ اهو اڳ ۾ هليو ويو بگٽي هلي بگٽي به نه هلي ڪير آ. اڇا. ها. هاڻي توهان هاڻي پوليس تي ڇا مطالبو توهان جو؟ مان سڌو ڪورٽ تي جواب ڏيندس. ڪير آهن اهي؟ اهي بگٽي منهنجي قوم جا به نه آهن مان شادي ڪرڻ نٿي چاهيان. ڇا نالو آهي توهان جو؟ پرويز. شادي اڳ ۾ شادي ٿيل هيو؟ ها منهنجا ٻچا آهن مان ٻچن ڏي وڃڻ ٿي چاهيان منهنجو. ڇا نالو آهي تنهنجو؟ پرويز. ڪاٿي ويٺا آهيو؟ نار مينر ۾. اڇا هاڻي توهان کي ٻئي ڄڻي شادي ڪرايون؟ ها. اڇا ڇا مطلب هاڻي؟ مان ڪورٽ تي سڌو چڙهندس. اڇا. ها. معنيٰ توهان کي زبردستي شادي ڪيون؟ ها زبردستي يا ڪيئن به ڪري منهنجو نڪاح ڏيواري ڇڏيو. اسان چپي وياسين نه وڪيلن سان ڪنهن سان به ڳالهائي ڀائرن سان سمي نه ٿياسين. ڪهڙي ڳوٺ جي رهواسي آهيان؟ جي. ڳوٺ ڪهڙي جي رهواسي آهيان؟ باچڪڻ جو به نالو به چڱو آ. امان هاڻي ٻڌايو توهان جو نالو ڇا آهي؟ پرويزا. اڳ ۾ شادي توهان جي ٿيل آ؟ ها. اڇا ان ۾ گهڻا ٻار اٿو؟ هڪڙو پٽ خالق ڏنو. اڇا پوء توهان کي ڪنهن ڀاء ڏنو پيء ڏنو هاڻي؟ چاچي. چاچي زبردستي؟ نه نه زبردستي نه نه بس ڏيواري ڇڏيائين. اڇا. ها. هاڻي توهان کي نڪاح ڪيون کيون وڃن پيا؟ ها نڪاح ڪري کيون مان قبول نٿي ڪيان. اڇا. منهنجي قوم جو هجي ها مان قبول ڪيان منهنجي قوم جو نه غير قوم مان بيچارن مان غير قومن ۾ وڃان. اڇا. اهو ڪير مڙس ڪير آهي توهان نئون شادي ڪير آهي گهوٽ؟ اهو اڳ ۾ هليو ويو بگٽي هلي بگٽي به نه هلي ڪير آ. اڇا. ها. هاڻي توهان هاڻي پوليس تي ڇا مطالبو آهي توهان جو؟ مان سڌو ڪورٽ تي جواب ڏيندس.